سلام سلام سلام، صحيتوا يا جماعه؟ وش راكم صباح؟ سالي سالي لما واش راكم صافا؟ ان شاء الله بربي. صباح الحب والياسمين، واش راكم صافا؟ يادرا رقدتو مليح ونعستو مزيان كما يقولوا المغاربه ولا ولا ها؟ نعستو مزيان؟ ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا. اوكي، اي ام هير، اي ام باك. كليتي شنو؟ كاليتي ميهوب راهي في اللغة. وشنو؟ أخي إني أنا لا أعلم ما تقول. كاليتي وشنو كاليتي؟ إن الله لا يحب الكاليتي. كاش كاليتي مكاش؟ وشنو كاليتي خصك؟ واش مكاليتي خويا خصك؟ واش حبيت مكاليتي؟ صحيتو جماعه، واش راكم؟ ابن الجزائري. اوه بوسطه كافر. بونجور مون امي. سالي ميو. سالي صافا؟ تي فا بيان؟ Ça va, ça va. Je passe rapidement te passer le bonjour, le bonsoir. On ne sait jamais si tu es dans une latitude où c'est le soir. Bonsoir à toi. Et tu as sifflé. C'est haram de siffler. Tu vas attirer les djinns dans ta maison si tu siffles à l'intérieur. Je le sais, j'ai oublié. Oh la rue, je le sais, mais j'ai oublié. Mais pas de souci. J'ai de. Comment on appelle pror? J'ai quelque chose. Voilà, pour ne pas avoir de... Voilà. Ça va, tu vas bien? Mais je passe... Moyen. Est-ce qu'il y a des lives? Est-ce qu'il y a d'activité ou moins d'activité? Je fais quelques lives. J'ai repris les lives. J'arrive à faire 100, 120 personnes. Ouais, 120 personnes, cool. C'est pas mal. Mais j'ai une santé qui est pas très bonne en ce moment, mais bon bref. Comment ça se passe dans la sphère francophone? Ça se passe bien. Il y a quelques dissensions, quelques divergences entre différentes méthodologies, mais le but essentiel, c'est de dénoncer l'islam, de l'exposer. Et les dissensions et les divergences n'empêchent pas d'exposer les incohérences, les illogismes et l'irrationalité de ce dogme, de l'islam sunnite. Absolument. Le reste après, c'est les égos. Absolument. Le reste, c'est les égos, quoi. Mais moi, je ne vois pas qu'il y ait un problème, qu'il y ait un débat constructif entre les apostats ou bien les athées ou bien tu l'appelles comme tu veux, mais c'est dommage qu'il y a des attaques personnelles, il y a des gens qui sont fâchés. Mais je pense que c'est question d'âge aussi. On a beaucoup de jeunes et ils ont le droit de, voilà, comment on dit, de faire des fautes. C'est quand même oui. Ce combat là est dur contre l'islam sunnite, parce que l'islam sunnite a quand même une expérience de 1400 ans et c'est quand même dur. Moi, je ne vois pas comme un problème. Il faut juste
Juste, comment dire, il faut juste travailler et laisse tomber les attaques personnelles et tout. Et, parce qu'on a quand même le même but. Notre, comment dire, ennemi, c'est l'islam sunnite. Voilà. C'est pour ça qu'on a quand Oui, même. c'est vrai. Voilà. Mais tu sais, la France, elle a une tradition de chansonniers, de caricatures. Tu vois, Charlie Hebdo, Harakiri et tout, etc. Et donc, des fois, on aime bien titiller un peu, caricaturer, parce que ça fait partie de notre culture. Ça fait partie. Tu vois, Charlie Hebdo, ils avaient fait une caricature quand le pauvre petit Aliane avait été retrouvé mort sur une plage, et plein de gens n'avaient pas compris le dessin, la caricature et tout. C'est vrai que c'est compliqué, la caricature. Ça peut souvent passer pour des attaques ad hominem, alors qu'en réalité non, c'est juste des petites piques gentilles comme ça, quoi. Parce que voilà, il y a des trucs où on se dit, tiens, là-dessus, il peut y avoir de quoi caricaturer, il peut y avoir de quoi juste rire, mais sans vouloir blesser. Après, c'est compliqué. C'est compliqué parce que la caricature, il y a toujours des gens qui peuvent se sentir blessés. Mais ça va dans les deux sens, hein. Moi, aujourd'hui, il y a des gens qui m'attaquent, je les connais pas, ils me tombent sur la tête. Espèce de raciste, espèce de fasciste, espèce de ceci, espèce de cela. Ben, je laisse passer parce que, pff, je sais que je suis pas raciste, je sais que je suis pas fasciste, mais voilà quoi. La France est quand même un pays particulier. Oui, l'Europe en général, ils ont une expérience, ils ont des constitutions solides et tout, de la démocratie. C'est le problème, c'est avec nous. Nous, comme des apostats ou bien comme des, je sais pas, des athées ou des minorités. C'est surtout dans notre origine, les pays origines et quoi. C'est là où il y a des difficultés. Et tu vois comment il y a beaucoup de menaces. On n'arrive pas à faire ce qu'on veut. Franchement, c'est faire ce qu'on veut, je veux dire parler, dénoncer cette idéologie. Nous, on ne fait rien, on n'attaque personne. On est juste en train de répéter ce qu'il y a dans les textes. Mais le problème, les gens, ils ne l'acceptent pas. On n'est pas en train d'attaquer des individus ou des groupes, ou quoi, quel que soit. On est juste en train de répéter ce qu'il y a dans les textes, ce qu'il y a dans le Coran, ce qu'il y a dans le Sunna, ce qu'il y a dans le consensus. Mais c'est pas, il n'arrive jamais à accepter ça. Et je trouve que le sphère francophone, je ne sais pas, tu es d'accord avec moi, elle est très très agressive. Hier, j'étais chez Adila et franchement, il y avait des menaces graves. Bah, c'est ce qui explique Charlie Hebdo, c'est ce qui explique les attentats du Bataclan. C'est parce que le sol français, c'est un sol qui est particulier. La France, c'est un pays qui est particulier. Dessus, tu peux mettre le conflit entre les USA et l'Irak après 2001, où une grande partie de la communauté musulmane en France s'est sentie blessée, attaquée. Parce que la France, même si par la suite, après Chirac, il a refusé de participer, Mitterrand, lui, il avait envoyé aussi, lors de la première guerre du Golfe, au début des années 90, Mitterrand, il avait accepté d'envoyer de l'armée en Irak. Il y a beaucoup de crispations entre des gens qui sont nés en France, qui sont français, mais qui se sentent pas français. Ils ont l'impression que la France les rejette, que la France ne les accepte pas, que la France les méprise. Et donc oui, la France, c'est un peu particulier. Absolument, absolument, c'est ça le problème. En tout cas, merci mon On peut ami. malheureusement. Non, de toute façon, moi, je vais y aller. Moi, je passais juste pour te faire le coucou. Parce qu'hier, quand je suis arrivé chez Adela, j'ai vu que tu avais été attaqué direct. Ah, Mioub, comment il va ton cancer? Comment il va ton cancer? Ananana. Je me suis dit, oula, le pauvre Mioub. Qu'est-ce qu'il va encore manger comme attaque ou Pourquoi comme j'ai rien dit, allusion? hein. J'étais juste en train de répéter le hadith de Boukhari, hein, 5134. J'ai rien dit, j'ai même demandé d'aller vérifier. Mais alors, on va continuer. On va continuer Le combat continue, exactement. Voilà, c'est ça, on va En tout cas, je te continuer. remercie, Mioub. Je te remercie pour tout ce que tu fais. Et je te dis à très bientôt. La bise aux 260 personnes qui sont là.
Portez-vous bien, que le week-end vous soit profitable et reposant pour ceux qui ne travaillent pas, et pour ceux qui travaillent, force et courage à vous. Merci Et puis à beaucoup, très et toi. bientôt. Merci beaucoup, et toi aussi. Merci pour le travail que tu fais, mon ami. Merci. Merci beaucoup. Merci, Miwa. À plus tard, ciao. Merci. C'est gentil. Bonjour, mes amis. Salam alaikum. Bonjour, bonjour, bonjour. صباح الخير ميهوب، صباح النور حبيبي. وصلت. كيفاش راك؟ لاباس؟ ما فوتيتش اليوم؟ بيان سور فوتيت. مليحة مليحة ميهوب. بلا غير فولي بو روميرسي بور تو سكو فو فات، واش تعلمت منك نتايا بيرسونيلمون ما تعلمتوش في 40 سنة؟ يا ميرسي. وانت فوتيت ولا مازال؟ او انا ما نفوتيش ميلو ميلو مش ما تفوتيش. لا لا، لازم تفوتي على عمي تبونا اخويا. ولا لا ما نقدرش ميلو. مال انت من خوان، انت من اعداء الوطن. الداخل والخارج راك تعرف كيفاه انتم اللي يا مفروض. ودي ميهوب. والله غير ميهوب، والله غير عليك باللي راني يعني في كيما يقول لك مرحلة بحث. والله غير عليك، كل ما تنبش هكذا شوية كل ما سقم الصوت، هاي روح ويجي الصوت، تبعد عن المايك وكذا. لي واقدر صباح هكذا راك تسمع فيا. هكذا 5 سوق ساك. ايه قلت لك كل ما تحوس كل ما تزيد تشوك اكثر واكثر. اخويا هذا هو التراث، دي ولا خلي. ايه انت ميلود ميلود، هذوك لي سي بيرس لي سي مليار دو بيرسون اللي ما يأملوش بالله كاع يروحوا لجهنم. بيان سور. هذه العقلية. ولا عندك شك في هذا؟ هذوك قاع يشدهم ربي من الودنين. مار تيريزا، لابي بيير، قاع هذوما يا من عاش. كله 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 راح. نيلسون مانديلا. ايوه بيان سور، هذوك قاع نيلسون مانديلا. لا ايه خويا. مي هوب، والله غير ميرسي بوكو على كل حال. والله العظيم غير جو فو ميرسي دو تو مون كور، دو تو مون كور، اي جو فو سويت ان بون كوراج، و جيسبر برك تنجح في لوبيراسيون هذه ديالك باسكو سي كومبليكي. والله غير ميرسي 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 من الانفيني. هكذا حبيبي. ميرسي مو ميرسي، يعطيك الصحة. شكرا حبيبي، يعطيك الصحة. شكرا شكرا، استغفر الله واتوب. صحيت ولا مو؟ واش راكم صافا؟ كبسوا كبسوا خويا بيان. ميرسي يا ناس. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. واش عامل هوب؟ لاباس؟ كم صوت خويا تاعك؟ وي بالك لا كونيكسيون شويه فابل. قلت لك واش راك صفا عميمي هوب؟ أني بيان خويا، مالك نسقم الصوت تاعك خويا، ما نقدرش ماناش نسمعوا فيك أخي. عندك مشكلة في الصوت. صحيتوا جماعة؟ صحيتوا لامو؟ واش راكم صافا؟ راني توحشتكم، إن شاء الله راكم بيان. راهي اليوم راني ريبرونيت التدريبات، كان عندي بروبليم تاع الجنو، كنت نروح للفيزيو فيزيو ثيرابيست كيما نقولوا حنايا عندنا. ألوغ أجوردي جي ريبروني، سي لا بروميير فوا نيجيري، صافي دي سمان دي سمان. ألوغ إن شاء الله بربي. نورمالمون اليوم عندنا ماراثون هنا في بلادنا، شاك يعني عندنا ماراثون اليوم. هيا كي خرج دروك شفتهم يجرو، غرت ما نكذبش عليك والله، غير قتلتني الغيره اخويا. مداري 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 دروك راني نجري واحد واحد الساعتين اخويا. بارلو فرونسي. ها كيفاش بارلو فرونسي؟ على هنا تشوف فيا وجهي تاع فرونسي. ها خديجه، شكون هذه خديجه؟ جولة. السلام عليكم. جولة جولة، قلت لهم هاد سوريا كي تلقاها دايره زعما يهبلوني على بالك. دي فوا يحكمو تي اوبليجي باش تقبلهم ومن بعد تبلوكيهم. جو بونس الناس كانت تلعب معاهم حسن، يدخلوا شويه الفن. لو كان عندهم سي سا، هذه هي الجيري. كي تقول له نوم سي با نوم في كلش، فكي تروح تشري الحليب، كي تروح تشري البطاطا، تقول لهم كاش الحليب، يقول لك اودي زيدني اعطيني شكاره، الله يخليك اعطيني شكاره. تروح تشري الحليب، تقول له اودي ما عنديش الحليب، يقول لك والله غير الله يرحم باباك اعطيني، خصني وليداتي راهم قاعدين. نورمال اللي ديرها يقول لك والله غير
وهذا تقول له ما لعبش جولة، جولة جولة الله يحفظك، ودائما الله الله توجر فيك يعني في الجولات، الله في التيك توك، الله في السميد، في الفارينة، كي تبغي تقطع البحر، كي تبغي تروح عند الكفار، الله سبحانه موجود في كل مكان، سبحان الله. جولة الله يكون معاك، الله يحفظك. جولة ميرسي. مساء الخير. مساء الخير. اهلا استاذ، واش راك؟ يومك طيب ان شاء الله في هذا العرس الانتخابي هذا. ان شاء الله بربي. ان شاء الله الجزائر تعيش بصر جديد، باب الاقتصادي، باب الحريات، باب السياسه، الشان العام بصفه عامه. ان شاء الله بربي على هلا. انا اشوف ميهوب يعني نشوف باللي نوصل للنتيجه، شيء اسمها مصادره على المطلوب نسموها، باب المغالطات المنطقيه، بصح نروح للنتيجه مباشره. نشوف باللي محاولات اقناع المسلم بان الاسلام دين همجيه ودين عدم مساواه ودين كذا محاولة عبثية. علاش؟ لأن التركيبة النفسية والعقلية تاع المسلم مختلفة عن الملحد. المسلم دغمائي، عنده دوغم. علاش غادي نهبطك ونزيد تهضر على المسلم؟ ما مانيش حاب نهضر على المسلمين انايا، دغمائي وانت مانيش عارف شكون. تفضل تفضل تكلم. انا قلت لك في المصادرة. معليش في اللايف تاعي ما نهضرش على باسكو راك تنقل هاد الناس هادو اللي ملحدين اللي تهضر عليهم. هاد المسلمين هاد الملحد اللي اقتدر عليهم الاغلبيه تاعهم كانوا دغمائيين وكانوا مسلمين، الور لا ماجوريتي تاعهم اللي اقتدر عليهم هادو كانوا مسلمين. هذه ماكش تاخذها في عين الاعتبار. هذه فقاعات، هذه الظاهره، هذه اشياء معزوله اصلا، ليست ظاهره، الالحاد ليس ظاهره، ماهيش معزوله، ماهيش ماهيش معزوله، معزوله حالات فرديه عندها اسبابها النفسيه والسياسيه، ولا حتى تدخل في قضايا استراتيجيه ولا نظريه المؤامره، ولا هي محاولات معزوله، ولا اصلا لو نديروا احصائيات. نعم تفضل. عندك احصائيات باش تقول حالات فرديه معزوله؟ احنا اصلا ما عندناش حالات غير من خلال فقاعات التيك توك هذه او مجاريه التيك توك وبعض ما يسمون بالمؤثرين الملحدين. احصائيات انت باش تعزلها في حالات فرديه اخويا؟ انا اعيش في واقع. نعم الواقع تاعك. معليش واقع المسلمين. عندك احصائيات باش تعزلها في حاله فرديه؟ لانه الواقع نتاعك انت عايش في مجتمع راهم يطلعوا معنا هنا ملحدين متزوجين، وحده متزوجه في عائله وزوجها ما يعلم، راهم عندي ناس كانوا في زوج يتبعوا فيا وما كانوش عارفين، الزوج ما كانش عارف والزوجه ما كانتش عارفه. الور الواقع نتاعك اللي تدير فيه انتيا، تقدر انت الواقع نتاعك في بيتك بنتك زوجك ولا ولدك يكون ملحد ولا لا ديني وما على بالكش، بسبب لكن ما قلت انت الواقع اللي نعيش فيه التخوف. الور عندك احصائيات انك تعزلها في حاله فرديه عندك ولا ما عندكش؟ باش راك تهضر بالمنطق وتهضر بالعقلانيه وتهضر بالعلم يعني وتظهر. انت عندك احصائيات على الالحاد؟ انت عندك احصائيات؟ نعم. من خلال المعاينه هذه، من خلال اللايفات اللي طلعوا؟ مع السلامه، دوكا خلاص قلبتها ليا. يعني انت تدعي ثم بعد انت عندك تهضر على المصادره المطلوب، تهضر بالمغالطه المنطقيه والمصادره المطلوب، انت تدعي حاجه وانا نجيب لك احصائيات. شكون اللي قالها لك هذه؟ وين تعلمتها؟ ما يجيكم شهدوا على عائشة أقول قال الله قال الرسول قال ابن تيمية قال هذه تخرج عليكم، منكم تهضروا بالعلم وبالمنطق وكلش ومن بعد تم تعفس عليه، إن فوا واحد يدخل فيكم تعفس عليه. على بناء ما هيش ظاهرة تيك توكية، يعني هذه راهي ما هيش تختصر على ظاهرة تيك توكية، هي ظاهرة اجتماعية، حبة من حب وكارهة من كاره، كما علقتوها راهي ظاهرة اجتماعية خلاص، ما بقاتش ظاهرة يعني تتخلص في أشخاص. لو كان كانت أشخاص، لو كان بقات شخص واحد ولا اثنين ولا عشرة ولا عشرين ولا ثلاثين ولا مئة ولا ألف ولا وما ما راهيش تختص على تيك توك، هي تختصر على كل وسائل التواصل الاجتماعي الآن اللي هي الركيزة الآن في المجتمعات. ما بقاتش هذيك تاع الطريق لأنك تخرج للطريق، ولأن نعرفوا إنه واش راح يكون نعرفين واش راح يكون التأثير تاعها لو الإنسان يخرج في الطريق ولا إيه. وأصلا الأغلبية اللي هادو اللي عندهم هذه الفكرة ما يأمنوش بهذيك الخروج على الطريق والفوضى، أنه راح يستغلوها أطراف معينة خاصة في الحالة اللي أنا فيها أقلية. ما همش ما ناش أغبية،
لهذا احنا عندنا فكرة، والفكرة هذه ما راحش تموت، بالعكس راهي كل يوم تزيد تقوى. والدليل انك صعدت وحكيت عليها هذه الظاهرة، هذه الفكرة اللي حكيت عليها انت، لو كان كانت ظاهرة فردية كلش ما تحكيش عليها وما تهتمش بها وما تبقاش كل يوم ظاهرة فردية، انت خلاتك يوميا يوميا تطلب لي ساعات وساعات تطلب القصد باش تحكي. سبحان الله، يعني كيف الواقع، يعني ظاهرة فردية خلتك، ميرسي ميرسي لام، يعني خلاتك ظاهرة فردية خلاتك يعني يوميا يوميا تطلب القصد باش تحكي لها. انت فارغ شغل اخويا، يعني يوميا تطلب لي ساعات وساعات تطلب القصد. اوف شالوم. تحياتي استاذ ميهوب، لاباسك؟ مليح. اهلا، تحياتي الاستاذ تيربو. شكرا شكرا استاذ. دوكا انا مريح مع واحد الصديق تاعي، هو يعني معليش عادي شغل للاطراء فقط، لانه المحتوى اللي تقدم فيه محتوى اكاديمي وتاع الناس يعني واصله ما شاء الله. كما قلت لك ميهوب بلا مقدمات، خويا ميهوب يعني عندي واحد صديقي راه معايا دوكا، ما حبش يهضر على كل حال، يعني راني معاه حبه حبه وراني حاب يعني نوري له الحقيقه. واحد الايه شغل كما الايه اللي تقول، هذيك الايه خويا ميهوب يا ربي نسيتها، تاع شغل ربي عطالو الحق باش ينكح اللي بغى، وإن وهبت امرأة نفسها للنبي أن يستنكحها خالصة لهم من دون المؤمنين. جا نورمالمون هكذا الآية هذه شغل كانت سبب باش أنايا تخلي الشك وتخلي التساؤل، وراني حاب شغل مام هو شغل كي قلتها له مبغاش يأمني. يتسمى إن أمكن يعني تحكي لنا عندي موعد الآية شوية وتعطينا شوية من وقتك. علاش راهي عندك تسقم مسألة أنت تاعك شوية دوك؟ امين دوك نهضروا على تبون ما كاينش مشكل. معليش سقم الانترنت، راك تهضر على سوره الاحزاب رقم 50. انا نظن احسن وسيله واحسن سلاح انك تعطي له تقول له روح اقرا سوره الاحزاب الايه 50 وتعطيه المنهجيه ويروح يشوف التفسير تاعها فقط، هذا ما كان. ما تقول له ما تجيب، لانه اذا قلت له اوكي يعطيك الصحه. معليش خلي مازال ما كملش. اذا قلت له انت تقول له هنايا، هو يروح عند شيخ مسلم يقول له كلام اخر ويدير له الور، عقله ما يبقاش يخدم. احسن شيء وسيله انك انت تعطي له هذيك السناره وتخليه يروح يسيد وحده، اعطيه قول له سوره الاحزاب 50 روح شوفها وشوف تفسير الطبري ابن كثير البغوي القرطبي السعدي وشوف سبب النزول، شوف ما معنى زواج الهيبه. هذه احسن كي هو انفا يبدا يبحث راح يشوف راح ينخلع وحده، يعني بكل بساطه. انا نظن هذه هي احسن وسيله. المشكله هي كي نهضروا دي فوا مع ناس نبغوا حنايا نقولوا لهم واش يخموا ولا، وهنا خطا، لانك انت تقول له ومن بعد هو يروح للشيخ، اذا استعمل نفس الميثود راح يبقى توجور بينه وبين يتلاعب، ومن بعد يستعمل الانحياز التاكيدي راح يسمع للشيخ انه هو مسلم والشيخ مسلم كيفه. من احسن وسيله. لا انا في هذه النقطه وي حبيبي كلامك هو الكبير، انا في هذه النقطه يعني درت حسابي على هذه، عطيته الاكونت تاعك وقلت له ادخل واسمع وتصنت. دوكا عنده نورمال واحد طرواجر ولا هو يتصنت، راك فاهمني ميهو بيتسمى شغل. حسيت وراه في واحد التقدم ملحوظ بزاف، ما بقاش كيما كان، ما بقاش التعصب هذاك اللي كان فيه، ما بقاش هذيك النرفزه كي نبدا نحكي له في الدين. شغل ديجا دوكا هو راه يتابع فيك، ديجا دوكا هو راه تحت وراه يسمع، بصح ما حبش يطلع باسك خاف. معليش خاف على واسمو على الصوره تاعو وكذا والعائله ودي يشوفوه وكذا. عندك مشكل في الانترنت، راك متاخر بزاف بزاف في الانترنت تيربو، مي برافو عليك وغير بشويه، يعني غير بشويه على صديقك، خليه هو ياخذ راحته. وانا قلت لك انا الهدف نتاعي هي الرئيسي والاسمى انه الشخص هو وحده يبحث، ما يسمع لا الميهوب لا الاطراف اخرين، يعني ما يسمع لا الواحد كافر ولا واحد مسلم، هو وحده يتعلم المنهجيه. وراني نقولها لهم يعني ماهيش كما قالوا لكم خوفكم وهذه صعيبه والقران صعيب، نو يعني بسيطه جدا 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 انك تبحث، يعني بكل بساطه، يعني روحوا غير بشويه وخليه هو يروح يبحث، ان فا يبدا يبحث خلاص ما راحش يتوقف. ميرسي تيربو خويا، سقم الانترنت تاعك عندك مشكله. السلام عليكم حميد. شيخ ميهوب السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. كيف حالك؟ لاباس الحمد لله. يعني دائما نطلع معك ميهوب حبيبي.
نحكي لك قصتي ولا كيف انت كل خطره كل مره تحكي قصتك؟ نو لا مثلا دائما يطلع معك بس يطلع معك نمس عليك وخلاص شوف اخبارك واحوالك بس يعني انت عارفني عارفك عارفك الله يبارك فيك انا احب اشوفك يا مهوب والله يا مهوب ما شاء الله استغفر الله ايش والله والله ولات والعزة انا مهوب ناس ننعس نم على صوتك انت ومازن شيخ مازن لا بجد يا مهوب بجد انتوا يعني استمروا حبيبي حبيبي مهوب سبب خروج من الدين مهوب الحديث بتاع الواد الفراش والعار الحجر سألت شيخ في مصر عن الحديث ده قال لي موجود وعادي وما كانش فيه تحاليل وكذا وكذا قلت له يا شيخ يعني لو انا مثلا يعني لو واحد كذا وحصل كذا معاه ويتبنى ابنه عادي حتى مش ابنه قال لي عادي الدين بيقول كده وكذا وكذا قلت له يا شيخ ترضى على نفسك قلت له ترضى على نفسك لو زوجتك زنت وجابت اطعام حرام ترضى على نفسك قال لي لو الدين قال كده امشي ورا الدين الله هذه سبب هذه حقيقة سبب خروج من الاسلام انا قعدت قراني شويه انت تعرف القران يعني ممكن 6 شهور سنه وبعد كده خلاص يعني طريق للخروج من الدين وكده فده الحديث ده هو السبب بقى وكده وبعد كده جيت بعد منه زواج صغيره وكذا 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 فده يعني الحديث ده يعني كان كارثه يعني بالنسبه لي كيف الحال اليوم والعائله انت حكيت لها ولا ما لا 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 ما اقدرش ليش حبيبي مهوب انت تعرف انا عيلتي لحيه ونقاب يعني كيف يعني ما لحيه ونقاب سلفيين ما اقدرش انا احكي معاهم في الحاجات دي وعندك زوجه ولا صديقه ولا اللي حكيت لها ولا ما عندكش لو عندي زوجتي ما حكيت لهاش لا يعني زوجتك مسلمه وتصوم الاثنين والخميس وعندكم اولاد عندي اولاد شو تفكر تعمل معاهم انا يعني بفضل هي تكون كده احسن انا بفضل هي كنت تفضل كده احسن لان بجد يا مهوب بجد صدمه انا يعني انا قعدت تعبان يجي سنه تعبان نفسيا سنه كامله تعبان نفسيا لان انت عارف ان الواحد كان بحب الدين كتير وبحب الدين وبحب الرسول وبحب الاسلام فهمتني فانا قعدت واحد صدمه كبيره بس حاليا انا مقتنع مليار في المية ان محمد ده كان كذاب وكان مدعي النبوة وكان كل شيء فيه قبل كده ما كنتش قادر حتى افكر حتى في يعني افكر حتى ان انا حب ليه يقل لي ذرة ان حب يعني لو حب قل لي ذرة مني يعني كده كفرت بالله وزوجتك هي مرتبطة بالدين كثير ولا فقط يعني مسلمة زي يا شيخ ما هو اسالك حاجه تعرف مثلا انا لو طلبتها مثلا في الليل وكده ورفضت تزعل ترجع تقول لي انا خايف احسن ملاك يسبوني يلعنوني تخيل الله انا بقول لك انا شايف ان كده احسن خلوه كده احسن ما اقدرش انا اصدمهم والله بجد في اصحابي خرجوا من الدين على ايدي يعني في أصدقائي في فرنسا أنا حاليا في فرنسا أصدقائي في فرنسا ما حدش بيصلوا خلاص يعني لما حكيت له عن السيرة وكده دور وشاف وسمعك وشاف ناس كتير فخلاص يعني إيمانه بدأ ينزل وزوجتك في مصر ولا في فرنسا؟ نعم في أسبانيا أنا جاي بس هنا عندي رندفو هنا غير أوراقي ونرجع تاني أسبانيا شو تفكر تعمل يعني مع زوجتك ومعها مش عارف صراحة مش عارف يعني حتى أنا يعني بحشم أطلع على التيك توك بصورتي وأتكلم على الدين يعني مش خوف من حد نخاش من حد لكن يعني زي ما تقول احترام لأهلي وكده انهم بحبوا الدين جدا فعشان كده بحترمهم يعني احترام ليهم مش احترام لحد احترام ليهم هم انت تعرف اهلنا كلهم يعني الدين عندهم خط احمر لكن عشان تقنعهم بالحاجات دي صعب قلت لي عندك اولاد ولا ما عندي ولد وبنت
انا كنت بوديهم المسجد في اسبانيا يوم ال اسمحوا لي اني ناكل. انا كنت في نيجيريا قبيلات، كنت لا عادي عادي. في التدريب لازم اكل، لما نقضيش لنا. كنت تفكر مع اولادك يعني كيف انا راح تخبي هذا كل اولادك، ولا تفكر في هذا الشيء، ولا شو راح تعمل؟ انا كنت بوديهم المسجد في يتعلموا العربي والقران يوم الاربعاء والسبت، ما عندش حشتهم خلاص من المسجد. انا حشتهم يعني كده من نفسي يعني، قلت لهم يعني قلت لهم لسه صغيرين وخليهم حتى يكبروا وهم يختاروا اللي هم عايزينه. وشو قالت لك زوجتك؟ قالت اوكي مش مشكله، قلت لها عشان هم عايزين يتعمقوا شويه في اللغه، في الاسباني والفرنساوي، وعايزهم يطلعوا حاجه كبيره يعني دكتور وكده يعني، بحجه يعني ان هم حجه ان انا عايزهم يطلعوا كويسين يعني في اللغه كده. فقلت لها مش مشكله، هم هيكبروا شويه وبعد كده هم يتعلموا وانا اعلمهم برضك يعني كده. فخلاص يعني عادي يعني. وزوجتك ما لاحظت فيك تغير يعني في المدة؟ لاحظت التغير فيها في الدين، لكن في الاخلاق يعني شافت تغير في الدين يعني. الدين بالنسبه لها نزل عندها يعني، حسيت ان انا بقيت يعني في الدين صفر، وفي الاخلاق زدت يعني. الاول كنت انا مثلا بضربها او اقول لها، يعني عارفه ان الدين بيقول كده، او ازعلها او اشتمها، هي يعني عارفه ان الدين بيقول كده. فحاليا ما عمش بشتمها ولا اضربها خلاص يعني فرحت ان انا اخليها معاها احسن من الاول. فقلت الدين انت حر، الدين نفسك يعني، طالما انت مسلم انت حر، لكن يعرف ان انا مسلم بس مش بصلي، مش بصلي يعني كده يعني. لكن في الاخلاق هي اللي عجبها شويه فيها، ان الاخلاق بتاعتي هي بقت افضل من الاول يعني. بس أنا الاول كنت مثلا انا ضربتها كذا مره، وضربتها بسبب ان في ايات بتحرضنا ان نضربها، وهي عارفها كويس كده يعني. هي شافت يعني شافت هي ايماني قل لكن اخلاقي زادت معاها بالذات يعني. والمرأة محتاجة برضه، محتاجة المرأة مش محتاجة الدين يعني، محتاجة الدين تقول لك الدين بينه وبين ربنا، لكن أهم حاجة أخلاقه معايا. ما حبيتش تاخذها يعني، ما تفكرش تاخذها يعني، اذا كان شفت اذا انت متخوف وعندك اشكاليه، ما كش حاب تاخذها عن طريق القرانيه باريزم؟ أنا حاولت كده، عملت كده. يعني تاخذها لانه في ناس كثير، انا لما يسالوني الحقيقه انا ما اقدم نصائح لاني لست هون، رغم انه هو شغلي بحد ذاته، انا كونسلر يعني ككوتش، ولكن ما احب اترك الناس لاني مستحيل لما تقدم نصيحه لواحد وانت ما تعرفش وضعه، ما تعرفش الكوميونيكيشن بينه وبين زوجته، ما تعرفش، فيمكن راح يكون مصيبه ولا. ولكن شيء اللي ظهر واعطى نتائج، لما مثلا واحده تخرج زوجها هو يبقى مسلم ولا العكس، يعني انه ياخذوا على طور على اساس انه قراني، يعني بمجرد انه يصبح قراني ولا يصبح مؤول ولا ينكر الاحاديث، فراح تنزع القدسيه بعدين، راح يكون الحوار اسهل. ولكن في البدايه اذا كان مسلم سني ويكون يعني عائله، يمكن يكون تشتيتها، والتشتيت هذا يكون عن قصد، لانه الشخص هذاك يمكن ما يكونش يعني واعي انه يعني يكون مرتبط بالدين ويكون ملقن. ده اللي عملته. ما نقولوش مش واعي يعني، لانه الانسان واعي، ولكن يعني لون دوكترين مو يعني يكون مغيب، ويمكن يتخذ قرارات للانسان يمكن بطريقه تكتيكيه ولا احسن يجنبها. ومنها هذه طريقه على القرانيه، قال باللي انه الايه هذه لا تعني، بايزم تبدا بهذه قايه الضرب، قال انا كنت اضربك لاني كان عندي تفسير كذا وكذا، وبعدين فهمت انه هذا الضرب هو البوس هو الحب، فهمت يعني. يعني كونك معاها شهر يعني، هي اذا سالتك وشافت قلها انا تبعت كذا وكذا وفهمت، قلت لها الاولى قلها كنت ناخذ قراءه يعني مباشره من الضرب، وكنت نفهم انه كذا وكذا وكذا، وبعدين انا لقيت بلي هذا الضرب لا يعني هالضرب ولا يعني هذا، يعني بشويش بشويش يعني، حتى انه الانسان ينزع القدسيه خلاص هناك يمكن القول. وهنا نعرفوا عنا احصائيات يعني، الاقل انا كشخص هذو 5 سنوات ولا يعني تقريبا اكثر من 90% من القرانيين اللي يروحوا يصبحوا قرانيين بعدين يولي ملحد ولا لا ديني ولا. صح، انا برضك عملت كده. انا كنت مثلا بتكلم مع صاحبي في التليفون وقلت له البخاري ده قعدت اسب في البخاري، فهي سمعتني قالت لي ازاي تسب البخاري، قلت لها البخاري بيقول على الرسول كذا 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 يعني، الراجل ده اكتر واحد بيسب الرسول. قالت لي ازاي، قلت لها حصل كذا يعني في حديث كذا وكذا كذا، قالت لي بجد، قلت لها موجود في صحيح البخاري ومسلم. فقلت لها انا عن نفسي انا ما عنديش بقى من البخاري خالص، الصلاه
الصلاه والصيام انا خدتهم عن طريق جدي، يعني مش شرط ان انا يكون بخاري موجود عشان اصلي واصوم. فهي بدات تعرف ان انا ما عنديش بصك في الصوم خالص يعني، ودي بدات تشوفها مني. ايوه هذه هي الطريقه المهمه اللي نشوفها. انا ما نحبش بطبيعه الحال الانسان يقدر يكون يقول كذا وكذا وانا اعلم وتكلم مباشره. ما نقدرش نقارن نفسي انا لاني عايش في بلادي فيها الحريه، فيها استقلاليه اقتصاديه، فيها اشياء مناطق اخرى اللي الناس مازال حتى في شفيه في جنوب اوروبا، يعني ما مستحيل مقارنه. لهذا الانسان ياخذ يعني يمكن يعني يقولوا درجه بدرجه، يعني ما تقلقش وخذ وقتك، واحسن انك تروح للقرانيه في البدايه حبيبي. صح تمام، تسلم. شكرا حبيبي، شهاده كما يقولوا والله العظيم قاسيه، وحنا نعرفوا هذه الشهاده. شكرا شكرا حبيبي على الثقه وعلى الكلام اللي تقاسمته معنا، وانت في مع اخوتك الجزائريين. انا حبيبي يبارك فيك حبيبي، يعطيك العافيه حبيبي. شكرا لك العافيه. وي ربيع، السلام عليكم. صباح الخير، واش راك ميهم صافا؟ لاباس. هذا انت ربي واش ما تقولش ربيع، فكنا من الهضره دي زعما. والله ما عرفت باسكو يا اخي رسيني عليوني وزيدنا حولي الكونت هذاك القديم. والله ما عرفتك انا، ما نكذبش عليك، انا صباح نقول شكون هذا اللي طلع راه يقارع. وحرت كيفاه مسلم ما طلع وما فتحش المايك ديريكت وما قال لكمش السلام عليكم. ما قاليش السلام. لا لا، شكيت باللي كي طلعتك الاخرى، شكيت وشفت رسلوا لك ورد، عرفت باللي ماشي مسلم. مانيش لهذيك الدرجه. واش راك صافا؟ هذه غيبه، هذه وراك والله غيرني هنا بصح، ما قليل وين بين ماك تعرف، مع مشاغل الحياه وتعرف شويه دزاير ومسكره شويه فيها الامور. بصح اني نطلع مع الاصدقاء الاخرين، كي نشوفك انت اني نجي نشوف نلقى عندك الغاشي بزاف، نبقى نستمتع من تحت وخلاص. والله غير الشهاده هذه اللي كان يهضر فيها السيد هذا عجبتني ياسر، على بالك علاه؟ هذا يبان لي الصوت تاعو من المشرق، ماهوش من دول شمال افريقيا. مصري وها شوف كيفاه يفهمك وقال لك نرقد على عليك انت ومازن. سيدي جابوك هذه حاجه تفرح برك. حبيت نقول لك ميهوب، انا نحكي لك ممكن من تجربه شخصيه في الحكايه هذه نتاع انك تولي قراني. مثلا باش تثبت الواحد ولا ما نعرف تحبت، يعني باش ما تشتتش العيله، ولا باش انا نشوف فيها هو من الاحسن. نحكي لك ديما نحكي على التجربه نتاعي، انك الدين مثلا مع لونتوراج تاعك ما تديهش بهذيك الصرامه وهذيك ما تعطيلوش اكثر من حجمه. نحن اغلبنا ما يعرفوش الدين، اغلبنا جاهلين بالدين، ممكن يعرف واحد الشعارات منا واحد الاحاديث، حتى القران والله ما يعرفوه. سي بور سا كون مثلا تدخل له وتقول له راك تبدا تقول له هاو الرسول واش قال، على بالك واش يدير، راح ينفر منك ديريكت، يعتبرك كافر. وبصح كي تجيبها له مثلا بضحكه بتمسخيره، كيف ممكن طريقتك انت راهي استراتيجيه ومليحه ياسر طريقتك انت. انا شوف، لا تسمح لي كلام كبير، انا كنخاطب الناس اللي اقرب مني، قول لك بكل بساطه ما نستعملش نفس الاسلوب. هنا راني في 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 وسائل التواصل الاجتماعي، ما نعرفش ناس، والهدف تاعي انهم ما يروحوا يبحثوا، هذا شيء اخر. ولكن الاقرباء والاصدقاء والناس اللي تعرفهم والبيئه تاعك، انسان اللي خاطبهم بهالطريقه هذه راه غبي، لانه هاد الناس راك تلقاهم يوميا، راك تتكلم معاهم طبيعة الحال. أنا عجبتني هالطريقة، هو بحد ذاته قالها ربي. فإذا كما أنت تعرف باللي الرسول إنسان مقدس، فهمت أنت تعرف ولا في يعني في الدول الأوروبية كونك فيهم حريات أك تقدر تهدر وتقدر تعبر على رأيك. بصح في دولنا نحن، في دول هذو شمال إفريقيا ولا الشرق الأوسط، وش يلزمك تكون ذكي، تهدر بذكاء. قلت لك حتى كي تهدر حديث مثلا تجيبها بضحكه بتمسخيره كما هكذا، وراك ديرها كما هكذا الطريقه هذيك، وانت راك تفتح في مجال واحد المجال تاع نقاش، اون بليس تنحي هذيك القدسيه وتنحي هذيك وصفات. قلت لك هذه هي اللي تخلي الافراد هم يروحوا يبحثوا، خاطر انت كي تقول له هذه المعلومه تقول له هاو شوف البخاري شقال للرسول، اخي هذا كلام خطير، كيفاش البخاري؟ وما تقدر تمد له، لانه اليوم راهي كما يقولوا وسائل المعلومه راهي متوفره يا دين ربي. الان اغلبيه حتى الناس اللي عاديين ما يعرفوا بلي البخاري. يعني انا لما رحت لاوزباكستان في نوفمبر جو بونس ولا اكتوبر،
يعني تشوف المنطقة من جاي هذا السيد، تقول سبحان الله كيفاش هذا هو ربنا الأعلى، كيفاش يعني تشوف البخارى هذه المنطقة، ماهوش حتى من البخارى ولا من سمرقند، راه من فيلاج بين بخارى وسمرقند، يعني منطقة تقول سبحان الله كيفاش هذا ولا ربنا الأعلى في الجزائر وفي المغرب وفي تونس، ويعني وتشوف الأرقام اللي عليه، يعني الكلام اللي عليه، يعني عليه كلام كثير، لأنه كان أعمى لا يتقن اللغة العربية، كيفاش قدر يجمع هذا الحديث، يعني مئات الآلاف من الأحاديث، ما من الناس حسبتها أذي كان هيليكوبتر وما قدروش يعني كيفاش تجمع اصلا مهوب وانت تجمع يا اخي، راهم بعد موته ب 100 سنه باش جا هذا صحيح البخاري باش جمعوه في كتاب من بعد موت البخاري ب 100 سنه، يعني ما كاينش منها حكايات كذا برك. وين يقول لك يعني كنت تشوف، انا خذيت هذيك الطريق تاع كيفاش يسموها هذيك تاع السلك باين، وشفت وين كيفاش راح سافر وكيفاش، يعني بحد ذاته يعني الانسان اللي عنده عقل هنا يحبس، يقول لك هذا يعني كانت عنده مانيش عارف طائره خاصه كان يطير بها البخاري، يعني كان يروح الكوفه يروح هنا يروح هنا يروح هنا باش يجمع هذه الاحاديث، وحتى بالطائره هذيك ولقاو الناس بانه مستحيل بالطائره هذيك، ولازم تاخذ بالطريق الحرير ميرسي يعني، ومام تاخذ بعين الاعتبار انه كان ينام اقل من الساعه يوميا، انه مستحيل كان ينام 6 ساعات 8 ساعات، وكان يسافر بالطائرة ويقدر يجمع هذاك العديد، رانا نهضروا على مئات الآلاف من الأحاديث، يعني بحد ذاتها الإنسان اللي، ولكن الناس راهي عمياء في هذا المجال، على بها هي وسيلة باش الإنسان، نظن أنا القدسية على البخاري ما بقالهاش بزاف وتسقط تقريبا في كل دول العالم، فقط لو يتم التركيز على هذه الأحاديث والناس تعرفها، وبعدين راح يركز على المنهجيه، اذا انت اعطيت له حديث بئر بضاعه ولا اعطيت له حديث على الحجرات ولا اعطيت له حديث تاع يعني هذه الاحاديث هو خير، وتقول له لما يجيب لك حديث مليح يقول له كيفاش وشنو المنهجيه اللي تبعتها، كيفاش هذا الحديث يا اخي نفس الراوي، كيفاش هنا تقول يكذب في هذه وهنا تقول عنده الخطا، كيفاش انسان كما تقول له في شروط الحديث الصحيح اذا كان الراوي ما فيه امان وما فيه صدق ما ناخذوش منه، كيفاش انت راك تاخذ منه هذه وما انت تاخذ ما تاخذش منه في ايوا سي انتريسون خويا، مي رانا نشوفو يا درا فوطيت ولا مازال؟ ما انا ما نفوتيش ولا درك نشوف، ماني في تردد يعني بين ما نعرف نفوتي ولا لا. اخي المترشحين والله ما على بالي انا، كان ثلاثه كاين ثلاثه كاين واحد تبونه وبين وكاين اشي هذاك تاع القبائل، وكاين واحد هذاك تاع نسيت اسمه اصلا هذاك هو اسلامي هذاك كاع رجال كاع رجال بيان سور، خسر عليك احنا بلاد الرجال ميهوب وش بيك ابو قاضي برك نحن لهنا. المشكله كاين الناس يحسبوا بلي صح كاين فوت في الجزائر وكاين يعني فريمون وهي محسومه من قبل يا ولدي كلش دبر بليلى وي كاع حد الاموال اسمح لي كاع حد الاموال وكاع حد الوقت وكاع حد تضيع الاخرى تاع كانوا يختصروها في اللي خلاص قال تبون خلاص هو المرشح. انا عجبني بزديره كي قال لهم برطون بزديره تعرف تيري وكلش كي قال لهم واحد الكلمه جبنا قال لهم لو كان الرسول يحيى ويجي ويرشح روحه مع تبون ما يربحش. عنده حق والله غير عنده حق والله العظيم قال لهم والله قال لهم ديرك واحد انا كي سمعت الفيديو انا حسبته مدرح قلت بالك عم داروها له، مي دخلت في البروفايل تاعو لقيته قال لهم لو كان الرسول بحد ذاته يرشح روحه ويجي مع قال لهم يجي يترشح مع القنديل قال لهم ما غاديش مستحيل انه يربح لا انه هذا شيء مدبر وخلاص يعني ما راهيش اخويا ابار الى سي با المرشحين الاخر ما نعرفهمش ابار الى كانوا وانت ما فوتيتش في الجاليه نورمال بيدوتي وي انا مضاري السفاره يرسلوا لي الورقه تاع الفوت مي هذا العام قالوا لي لازم قالوا لي كي سقسيتهم قالوا لي الناس بزاف صحابي قالوا لي لا لازم تسجل قالوا لي تويتي اوبليجي بس تسجل في السفاره وانا ما نكذبش عليك عندي واحد 3 سنين ولا ما انا عندي ديجا واحد صاحبي يخدم داخل في السفاره نورمالمون نعيط له نقول له كيفاش نسيتو انا باسكو مضاري يرسلوا لي هذيك البريه هذيك نلقاها في لابوست شاك فوا في الانتخابات من دي زاني دي زاني يرسلوها لي ودوك نورمالمون انا ولادي في زوج خاطر ولادي ثاني عندهم الجنسيه الجزائريه مي بويس ما سجلناش ما
ما واللي يديرني خصني لازم نبدلو الباسبور. بون هو راه كبير يبدل روحو، ديجا راه ساكن في اوسلو، ساكن حدا السفاره، لازم له يبدل الباسبور. انا مازال عندي الباسبور تاعي جي بونس حتى 2027 ولا 2028، مي ما عندي ما ندير به. الا نحتاجو اني الباسبور الجزائري نحتاجو كي راني رايح لكوريا الشماليه. هذه فاش مليح الباسبور الجزائري، ولا كيما راني نقول لك، باسكو بالباسبور النرويجي نحتاج فيزا بصح وبارمي الدول القليله في الموند، باسكو حنا في النرويج باسبور نرويجي تقريبا تسافر كاع الموند بلا فيزا. كاين الجزائر لازم لي فيزا، وكاين نونو كوبا ما نحتاجش فيزا، وي هذيك للجزائر. بالباسبور النرويجي الجزائر نحتاج فيزا، بون فيزا خفيفه نروح للامباساد يعطوني، وكوريا الشماليه. بصح كون نروح بالباسبور الجزائري ما نحتاجش، الور غادي نديه معايا كي نوصل لاشين باش ندخل كوريا الشمالية، ندخل الباسبور الجزائري. هذا واش خممت؟ وي بوليزاريو، وي هذه هي العادي. علاه منروحش؟ نورمال راني رحت، كيفاش منروحش؟ بيان سور تما كل 3 كيلومتر يفيريفو لك التليفون، يقول لك راه تشوف التليفون. نو نو كيفاش يسلموا؟ ماشي راه ينتخب وفرحان. وي يعني شفت بعض الصور اللي تبهدلها، سي صح هذه. انا عجبوني في الصطاد، ما كذبش عليك خلعوني في الصطاد، باسكو الماتش لعبوه في وهرن، ما كانش على بالي بلي الماتش اللي البارح لعبوه في وهرن. ولي جان كانوا نورمال، كانوا الحرقه وكلش، كانوا يهضروا على الحرقه وكانوا يهضروا. ما بقاتش هذيك اخويا، مانيش عارف واش نقول. شفت هذاك الشايب اللي ضربوه مسكين؟ وي في الصطاد مريض هذاك مسكين، بالك جاهل جاهل، ما يعرفش يضربوه، هما ما يضربوش. السلام عليكم إلياس. السلام عليكم إلياس. سلام. راحت لك الانترنت. الحمد لله يا رب. إن شاء الله إن شاء الله عمي تبون تسمى، أو قال لهم، قال لكم النساء، قال لكم إلى ربحت غادي ندير لكم، واش يجيكم في الحضانة ولا مش عارف يجيكم. لي ماكيتا في البيت تقدري تسكني في فرنسا وديري دوموند. البطاله هذيك نتاع البطاله اللي قال لهم نزيدكم انتم لكم باكيتين ماكيتين في كاش حاجه نزيد. ايه واش حق واش ما سمعتكش علقت على هذيك تاع قال لكم نحن ثالث اقتصاد في افريقيا، ما علقتوش عليها خلاص يا زهر. نو قال احنا ثالث اقتصاد في العالم في قسنطينه، ومن بعد عاود صلحها في الجي جي بونس. حتى في افريقيا نحن ثالث اقتصاد ميهو بخويا. وصبات هما الاقتصاد باش يحسبوه، هو حسبوه باسكو هاد العامين توالا هادو على جال باش يحسبوا، هما يحسبوا بالناتج بالدخل هذاك، باسكو راه عندنا دخل مليح هادو عامين هادو على جال الازمه تاع لا روسي والاوكراني. باسكو لا روسي كيما باغ اكزومبل اوروب، حنا في الغاز تاعنا بزاف لي زوروبيان اللي زادوا في الاستيراد نتاعو، خاطر في اوروبا بقات تعتمد على الجزائر وتعتمد على النرويج بيان سو البي اللي عايش فيه، خاطر عندهم بالدرجه الاولى والجزائر من الجهه الاخرى، انه هما هذا اسهل اوليو باش يروحوا لقطر ولا يروحوا لهاد لي بي يجيبوا كلش اللي تكلفهم شويه. الور واش يبقى لهم؟ قال لهم النرويج والجزائر. بسبب هذا وزادت الاسعار علاته كلش، يقول لك ثالث اقتصاد. واش نو ثالث اقتصاد؟ درت الزرع راك تصدر القرناع، ما واش نو في اقتصاد يعني؟ واش درت لنا يعني؟ تصدر في الصواريخ لا روسيا والاوكراني. وي الحادي تاني، وي الاشياء هذه بيان سور المناجم هذه اللي نمو نخلوها للاجيال تاعنا الجايه، ولادنا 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 ولاد ولادنا هذو اللي نخلوها، واللي نمو نستغلوا منها سيدي كاع اللي حبينا نستعملوا منها، نستعملوا منها 10% 5% نمو. هذا هو الاقتصاد. راك تشوف هذا البي اللي عايش فيه، انا وريتكم له البارح باش تعرفوا يعني 2.3 ولا 7 يعني من البيجي تاع الغاز والبترول يستعملوه، الاخرين يخلوهم كاع الاجيال الجايه، احنا نستعملو كلش. بيصير يعدوا هذا الاقتصاد، وعلى واشنو
يعني باش وي بصح حنا ما يعتمدوش على حنا في البيجي تاعهم ما يعتمدوش على البترول، عندهم بترول وغاز بصح ما يعتمدوا، كني قلت لك استعملوا اقل من 2.3% سنويا في البيجي تاعهم، ما عطاش قلهم لي زامبو، كاين بزاف اشياء اخرى لازم تعتمدوا عليها بيان سور، عندك كاين الصيد تاني الحوت وهاد الصوالح يعتمدوا عليهم، صدروا في قهوه ايوا راني نشوف شحال راه محرقه وكلشي صيف فريمون. اسكو الجيري هذيك راهي سياسه معتمده؟ انا ما نكذبش عليك بديت نشك، انا جو بونس هذيك تاع الحراقه جو بونس سي الجيري ديرها اكسبري باش تضغط على اسبانيا باش يبدلوا رايهم في اشياء كثيره، نقدروا نقولوها كيما هكا، باسكو الجيري كون حبت تحبس الحرقه وكلش تحبسها، راه عندها فوالا ان شاء الله بربي على هلا. جو بونس بلي هذه راهي حرقه من وراهم ماشي وين راهم، والمافيا فيها لي جينيرو فيها الاخرين تاعهم راه فيها دراهم الحرقه، انا كي سمعت شحال يخلصوا في الحرقه خلعت في بوطي يا ربك، يعني عندك 50 50% 50% تموت و 50% مش عارف شحال يخلصوا، وكاين دي كاد رامي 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 يحرقوا في بعد يجيك واحد كي يوصل لاوروبا هادو اللي يحرقوا هادو كي يوصلوا لاوروبا يركع، وبعد 5 سنين يقول لك كيما واحد العراقيين كي كانوا يجوا هنا ولا السوريين كي يجيبوهم هنا ويعطوهم اموال ويعطوهم دي زابارتومون ويعطوهم كلش دخل ومدرسه ولادهم يقرهم يقول لك كس ام النرويج. كان واحد خطره قالها لي شوكيت، جابوه يا ربك جابوه من الزبل هذوك تاع لوني هذوك الكوطه هذوك جابوه هنايا عطاو له ابارتومون عطاو له فريجيدار جامي في حياته شافوه صوالح بزاف، بعد عامين ولا كيعطوا له الدراهم يقول لك كس ام النرويج. النفاق يا ربك النفاق، منافقين الكل ميهم منافقين والله غير، تشوفهم كيفاه كذا يهضروا يهضروا وتلقاها لاجئ وتلقى هذيك هي اللي ولات وهذيك هي اللي مدت له الشيوكل هذيك هي اللي داوات وهذيك، يرتاح ديريكت يولي لاباس به شوي، اول حاجه يبدا يسب فيهم ويحاول انه كوارث، هذا هو واش كنت تهضر قبيله، هذا هو التلقين والتقديس واش يدير، هاك شوف التلقين والتقديس تولي صايي الولاء نتاعك راك ما توليش انسان تولي مؤمن، تولي الولاء نتاعك غير للدين برك، مالقري هذوك ها شوف وكلوك وشربوك وما كنت تلقى كيفاه تقضي عليهم. شوف غادي نقول فكرتني بحاجه والله غير نحكيها لك، بالك خطره كنت مترجم رزمو يعني كما يقولوا الحمد لله ما كانتش عندي هذيك الحجره هذيك، كون كانت معي هذيك الحجره كون ضربت راسي، كنت نترجم لواحد سوري عيطوا لي ماما انا ما نخدمش معهم السوريين، انا عندي غير المحكمه ولا الشرطه، خاطر هما هذه المحكمه ولا الشرطه يخلصوا تقريبا 200% في نخدم معاهم في الويكاند، دائما في لاليس كيكون حاجه ولا ايرجون يعيطوا لي في لا بوليس والمحكمه نخدم معاهم دي فوا، باسكو انا نخدم في الفليطا عندي الحق ندي كي يكون في المحكمه عندي نترجم عندي الحق ندوموندي المعلم تاعي بويسك عندنا هذيك الفلكسيبيليتي، نروح للمحكمه نترجم ومن بعد نخدم في الحشيه ولا بس كل زوفير تاع لو طرافاي مفتوحين عندي انا من 6 حتى ل 10 تاع الليل، نقدر نخدم 7 سوايع في اي لحظه، انا ونترجم له قالوا لي روح، هو مرتو وليدو صغير عطاهم ابارتمون قالوا لي باش يفهموه بالعربيه وكلش، بالك بقاو يعدوا له شحال ايا من هاد الصوالح اللي عطاوهم له عطاو له فريجيدار جديد ها من هذوك البويدين، واش قال لي؟ قال لي كلها اني حاب فريجيدار هذوك تاع دو بورت، شوف عطوها ابارتومو تيليفزيون كاع الاخرين وزادوا عطوها اموال عطوه كلش، قال لي ما راهش عاجبني فريجيدار، قال لي اني حاب يبدلوا لي يعطوني فريجيدار تاع دو بورت، عبالك مانيش عارف شنو قلت خرجت كاع فمي قلت كلمه، من بعد شافتني قالت لي الخطره تعرف كي تكون مترجم، باسكو مترجم تكون محلف يعني انت ماكش كما يقولوا ما غاديش دير استقراء ولا واش قال لك سي ترجم له ما يهمكش ما قودكش كمترجم واش قال سي ترجم بك حشمت واش نقولها وجهي تبدل، قالت لي واش قال والله لا ترددت سيتي لا بروميير فوا اللي نتردد حشمت باش نقولها لا بغيت نحكي له باسكو كان في خاطري تقول له يا دين ربي انا كي جيت لهاد البلاد هذه ما كان لا لجوء لا والو، كنت مع مرتي كنت نروح نقرا الصباح النرويجيه وفي الحشيه كي نكمل نروح نخدم، كنت نروح نخدم في الكحل في ريستورون يحرت عليا واحد في ريستورون نخدم 200 كرون برجو غير باسكو انا وصاحبتي، باسكو صاحبتي كانت 18 عام ثاني هي كانت تخدم وانا نخدم، يعني مرتي كان عندها 18 وانا صغير، نروح نقرا في الحشيه وفي الليل نخدم في ريستورون حتى 12 تاع الليل نخدم كل حمار
باش بنيت روحي وكلش وكملت، حتى كملت ليك وقت توعي وكلش ودرت ليك، ومن بعد دخلت نقرا في الثانويه، ومام في الثانويه نقرا بس كنت اوبليجي باش نعاود عام ثانويه قبل الجامعه، ومام تما كي كنت نقرا في الثانويه كي نكمل على الزوج نروح للدار مع مرتي، كنت نشوفها غير دي فوا في الليل هي تجي تلقاني راقد ولا انا نجي نلقاها راقده غير باش نبنوها قبل ما نبداو نديرو الدراري وكلش. وهادو لقاو كلش دخل كلش يا دين ربي، وبقاو يديروا كيما ومالغري هاك تشوف هاد السوفرونس اللي سوفريتها وكلش، وتلقاني نحمد في هاد البلاد هذه اللي عطاتني اوكازيون باش قريت باش بنيت مجتمع باش اندمجت فيه باش درت كلش. ونقولها لهم وانا عبيها كي بس كوني داخل في واحد الجروب هنايا تاع دايره الليطا تاع الاندماج، نجتمعوا دي فوا في العام ونشوفوا باش كي تشوف الاكسبيريونس عندها علاقه. يا هادو اللي سوفروا كي جاوا لهاد البلاد تلقاهم حامدين هاد البلاد وفرحانين، بصح هادو اللي جاو ولقاو كلش باطل تلقاهم اني نقول لك غير تهضر معاه يقول لك كوس ام السويد كوس ام النرويج. فوشمون قصيك مي هو في هذوما نتاع اللاجئين هذوما يا اخي، كاين هذوك الجيل الاول والجيل الثاني، كاين ديفيرونس بيناتهم ولا لا؟ مثلا في العقليه هذه كاين ديفيرونس؟ وي كاين ديفيرونس، وهنا عندنا عليها مام دي دراسات وكلش، كاين دراسه ماشي غير في الاجيال، كاين مام بين البلدان، مام بين بلدان مسلمين. باغ اكزومبل في اوروبا عندك الكوسوفو عندك بوسنيين، يا اخي زوج في زوج اكس يوغوسلافي، في زوج لاكس يوغوسلافي، راك تشوف البوسنيين ولا الكوسوفو. الكوسوفو هذو ماشي مربين كاع، تقدر تقول غلم زوايل اون جينيرال، ما غاديش نجي ندير مغالطه تاع مينول، يعني النسبه تاع الكريميناليتي طالعه فيهم، اغريسيف ما يقروش ولادهم ينتهزوا. البوسنيين تقريبا كاع كي جاوا هنا اندمجوا في المجتمعات الاوروبيه وتعلموا، وي اصلهم كوسوفو راهم اصلهم الباني، نهضر على الكوسوفو ماشي الالباني، الالباني سي ان اوتر شوي بس كل الالباني ما يقبلولهمش اللجوء ابار ديكا سبيسيال، نهضر على الكوسوفو اللي كانت فلاغير مع صربيا اللي دخلوا ميلوزوفيتش دخلوا الحبس عليها تاع هذاك المحكمه الدوليه اللي دار فيها. شوف دو بيي كيف كبروا في منطقه واحده في يوغوسلافيا وفي اوروب الكومبورتمون تاعهم ديفيرو، لا ميم شوز في العراقيين، العراقيين كيجيو هنايا اون جينيرال باش ما يقولوش دير مغالطه تاعنا، لي كريتيان والمسلمين تاع العراق ماشي كيف نهضروا لا فيريتي، يعني في الاندماج تاعهم في الطريقه تاعهم كلش، يعني ما عندي. وقبل ما كانش اللجوء، حنا عندنا باريزوم هنايا الباكستانيين هي الجيل الاول، الباكستانيين واللي ماروكا هما الجيل الاول اللي جاوا النرويج، هادو كاع ناس داروا سيكسي بورتون كانوا يخدموا 12 ساعه 11 ساعه، بصح كاع ولادهم خرجوا دي دكتور خرجوا قاريين خرجوا مندمجين في المجتمع، بس كان يعرف قيمه هذيك الخدمه نتاعو وكان يخدم، بصح اللي جاوا من بعد وطلبوا اللجوء وكلش الاجيال تاعهم. لا ميم شوز الجزائري اللي جينا حنايا في اواخر الثمانينات، في اواخر الثمانينات من ما كانش اللجوء وكلش، تيتي اوبليجي باش دير سيتياسيون، تيتي اوبليجي باش تلقى نورفيجيه تزوج، هذه الاولى، وكي تعيش مع نورفيجيه راك تعرف التقاليد راك تعرف بزاف صوالح، تتعلم اللغه تي اوبليجي باش كي تتعلم اللغه وتتعلم صوالح تعرف العقليه الاوروبيه تعرف اشياء كثيره. بارابور الناس اللي جاوا بداو يجوا من الاواخر هذوك تاع التسعينات كي ولاو يقبلوا الجزائر في سكوف الديبي، نكرت اوروبا ما كانتش حابه تقبلهم كلاجئين مالغري كان القتل والخوين تاعهم، وكانوا ما كانوش يقبلوا الجزائريين. مي من بعد سيرتو بعد 95 96 97 اللي ولاو يجيبوا من سوريا ولاو يجيبوا ولا يجيبوهم هنا، لا الور الكومبورتمون بدا يتبدل بيان سور. كان مي هو ما تشوفش انه مثلا حتى الدول الاوروبيه ثاني ساهمت في اللا اندماج تاع هذوك؟ لانه السلام عليكم السلام، لانه واش كي يجيبوا اللاجئين ما همش يدمجوهم مع المجتمع يدخلوهم مثلا منه ومن هما واش يديروا لهم؟ راهم يديروه يخلوهم وحدهم، يعني صعيب باش يتدمج هو مثلا العقليه نتاعو كيفاه واللي زوروبيان العقليه تاعهم كيفاه، وزيد الدوله شغل راهي عزلتهم وحدهم من بعد ما يقدروش يندمجوا في اوروبا. انا نشوف حتى ممكن الدول الاوروبيه ثاني مقصر في الامر هذا نتاع الادماج. يا شوف وي سولو مساء النور، وي صباح الخير مهوب
راني راني مديبريميا ومشوكه وما على باليش كي نقول لك وشنو قلت لك راني مديبريميا ومشوكه وجو سي با كوا دير وجو سي با وين هالطريق نتبعها. داروا صباحا لايف هذاك اللي راهم يديروا في البلاد الخلع ولا جو سي با ما صافي 20 طون جي با في البلاد صافي 20 طون جي با جي با ايتي بلاد. من بعد قلت له وي زعما جو سي با يا دي بيتيتر ايزون دي لي فاس صوت نتاعك انت مشيتي لك كنتي تغسلي الموتى. لا لا انا رشا رشا وي رشا بنتك هي اللي تغسل الموتى. هيا قعدت زعما كيما هكا قلت له نقول لك حاجه كيما انايا قلت له انا بنت فرنسا كبرت في فرنسا قريت في فرنسا الحمد لله جو سي فونكسيونير في فرنسا شي تري تري بون بلاص فيسي اون فرونس. قلت له انا راجلي جبتها في البلاد غبني قلت له كي رحت عشت عندهم 3 سنين في البلاد مابغاش يجي فرنسا كانوا يديروا لي الحايك الحايك انا ما كنتش نعرف نديره ولا هكا لبويه بالساك نتغشى وطيح لي كنت مخبم مكشوف اكثر من اللي ندير الاخر. بعد دخلها لي انتيا عرق اعوج ولا ما على باليش هذاك دا الاعوج قلت له فهمني شي ولا دا اعوج اغيتي دو ولا تي سي جي لو كاركتير قلت له غدو مي غابيسي انت انا ربع جور باش اعوج وانت هو لي شعب قلت انا خير منك انا مبكر الصباح نجيب المصروف ونجيب خدامه انا خير منك ما لي بها قال لك ناقصه عقل وادين قلت له لا جو سوي بلوز انتيليجونت كو توا فاش ناقصة عقل وادي دي موا قلت له باغي اللي يديروه قال لك واحد العام واحد ابو عباس ولا ما على باليش شكون قال لك باللي قال لهم باللي المرات نساو قالوا له نسا راهم يصوتونا بزاف قال لهم باللي نقص عليهم قال لك من نقص عليهم سي غيبيلي هادو لي فام كومونسا سي غيبيلي قال لهم مالا اليوم تروح كاع للديار تقعد تضرب فيهم تضربوا في النساء. قلت له علاش هادو بغولة ديتو هادو حمير هادي امك ولدك هادي جابت لك الحياه وجابت لك اما انا كيتنرفى مني واحد كيف هادو جو بونس با لا قرانيين ولا سنيين قال لك فئه واحده اخرى خرجت ما على باليش كي نهضر انا يميتيني كي يهضر واحد كيف على حساب حمار اي الاخر خول هذا النقص تاع العقل وهذا النقص رديتو انا ناقصين عقل رديتو انا ناقصين دين قال لي تصلي نيشان قلت له واه علاه زعما علاه كيف زعما هذه تصلي نيشان هي سي كوا كوم كيسيون تصلي شهر كاع قلت له ربي دارنا لي غاك بغيتي حافظ قلت له بغيت كي نقول لك كي نفهمك ماشي هذه ماشي طياحه لا حياء في الدين ربي دار لنا ديك لا بيريود تاع لي غاك نحبسوها اون في اون بو با فير لا بريير Et on ne peut pas rattraper la prière, par contre le ramadan on le rattrape. Je lui ai dit, qu'est-ce qu'il y a? Je lui ai dit, je vais te dire, je vais te dire, ايا قلت له راك تقول وحده صغيره ودايره الحجاب ومتحجبه وما تكونش عندها تا كيسموه قلت له وحده قلت له النبي صلى الله عليه وسلم وتزوج بالسيده خديجه قلت له كبيره عليه قال لي مش ليش كبير شحال كبيره عليه قلت له بيتيتر لا فيلاج دو 40 طون ولا ان بو بري قال لي كذبه ايوا كذبه قال لي كاين كتوبه اجي كتوبه باللي خديجه لافي لو ميم لاج كو لو بروفيت محمد اي قلت له وري لي هاد الكتوبه بعد نرفيت خفتني ندبز معاه قلت هيا قود عليا هيا قلت قود خرا نبغوا ندينوا نيشان ما خليتوناش نبغوا نديروا منا نيشان ما خليتوناش قلت له انا نغبنت عند العزوج انا رحت منا كنت نلبس بالشورت ونلبس وبويا قلت له اون بليس قلت له يا حوي الستار قلت له ما كانش ما دخلني فيه قلت له بويا كان اتي Et ma mère, c'est une femme musulmane. Ou elle a tout la religion de ma mère. Et on essaie de dire, gali fi qadri. Mais je ne juge personne. Ou tu as trouvé le profil, tu as trouvé le short, tu as trouvé le serouet, tu as trouvé le jambre, tout le monde. Mais, tu as dit, ma femme, je ne sais pas, tu as trouvé le barrage. Tu as dit, tu as trouvé le dar, tu as trouvé le rabbi. Et tu as dit, tu as dit, tu as dit, tu as ما بنتك مازال تغسل الموتى ولا حبست ؟
بنتي والله غير خليها على الله. ميهوب سون ماري مسكين دار اكسيدون دو موتو، راه في الكوما صافي اموا. هو مسكين ندعو له بالشيفة ان شاء الله. والله يا موهوب والله ما فهمنا والو. انا يا داك النهار سمعت واحد قال لك كي تصلي ديري الغوزيزون. شكون قال لك ما ديريش غوزيزون؟ انا نموت على الغوزيزون، نموت على الحمير ونموت. ها يقلعوا لي، يقلعوا لي الغوزيزون ويقلعوا لي السباغه ويقلعوا لي كل اللي ضربوني بكيس. نموت على نموت على الحمامه. نموت على الحمامه. حرام على بالك على حرام، على بالك على حرام. واه باسكو لازم الماء يتوشي الجلد يا ودي. جابولي من دبي، راهم يديروا جابولي، جابولي حمي كيسموه فيغني حلال، حاجه ماريش كوميرس، ماريش حلال وحرام، راهي كوميرس. راني ندير، انا نبغي كي ندير الصبار يبانو كرعيا دي جولي بيي، ندير الحون، ندير دي الغوزيزون، ندير لو فيغني اونغلا. بصح الرسول صلى الله عليه وسلم راه يلعنك كيما هكا، راه يلعنك. عادي راني ملعونه، شبابي تيتفيا عيني صباح وقال لي حواجبك وي لقط. واه بابا بابا النامي سو متنمس على بالك. ما عليش نسمع بها تاع لاميسه وندير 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 الاخر، ندير كي يسموهم سميهم لي لي غاجو. يعني راك تغيري في خلق الله درك، راكي صاي راكي خرجت. مانيش نغير في خلق الله، مانيش نغير في خلق الله، ما نهدر في واحد. تخدعي في الغاشي، تخدعي في الغاشي على بالك. نخدع في الغاشي، انا نشوف البروفيل تاعي وماني عريانه، ما نخدع والو. ديري المكياج ولا ها نموت عليه. ها شفتي تخدعي في الغاشي، نموت شفت عليه. ندير نموت وغادي نكذب عليك، غادي نموت. جو شوي تري كوكيت كوم الى دي مسيو، تلقاني تلقاني بالكوستيم، نلبس لي بيرميدا، نلبس لي بيل شوميز، نلبس نلبس خويا والموت كاينه. انا هو يقول لي انا يا ديري انا ما قدتش. بصح بص عائشه، عائشه ما كانتش دير كيما هكا، القدوه الام المؤمنين. وانا شي دخلني في عائشه؟ عائشه مر كانت مرت النبي، انا مرت النبي. انا شوف ريت في حياتي انايا. بصح راهي من امهات المؤمنين، يعني تكون القدوه نتاعك. راضي انت القدوه نتاعك. ايه القدوه نتاعك عائشه، ما تكونش شوف قدوتي وحدي انايا، ما قدمت حتى واحد. انا جو سوي مون كورسي، انا كي ندخل في قبري حتى واحد خويا ما يدخل معايا. كان كنت على حق نخلص. راح نسقسيك، اسمعي سولو سولو، والله غير راح نسقسيك هذا يعني صح. ميهوب ديما يهدر على واحد الموضوع نتاع سن زواج عائشه، وانت واش رايك في عائشه كي تزوجت وهي في عمرها 6 سنين وتخلى بها الرسول صلى الله عليه وسلم وهي في عمرها 9 سنين؟ واش رايك في الامر هذا؟ ما جو بو با كومون ديراج، جو بو با جوستيفي هذاك لاكت. C'est par rapport, parce que moi, je vois le, la place de son père, il avait quand même une place haute. Kifash le beau, qu'abel, il met de bente. Moi, c'est ça des questions que je pose. C'est pas vraiment... معليش معليش، نحن ابو بكر ما نهدروش عليه، وكنا نقروا شويه على ابو بكر كيفاه وما عجبوش الحال وتعجب كي قالوا الرسول. المهم والامر راه دبر مع ام رومان، ام الرسول مع ام رومان دبروا هذه الزواج باش نتفاهموا. ابو بكر يعني فاق الاخر. المهم معليش، مثلا ابو بكر يعني وافق انه مد بنته، انت واش تشوف يعني فعل الرسول هذا اللي نكح طفله في عمرها 6 سنين ودخل بها في عمرها 9 سنين وهو كان اراج عنده 50 طون؟ واش رايك كذا؟ مو دون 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 سو بروبليم لا جو بو با جوجي، باسكو ها راني هدرت مع واحد البغل، قلت له قلت له خديجه كانت كبيره، قال لك لا على في سوناج. جو بو با جوجي بارابور ا سا. Moi je suis contre milieu, moi c'est-à-dire ce que j'ai à faire. Le rasoul, c'est un topaz, c'est racial. Ma fille elle a son mari. Rasoul. سول وقتي، سول وقتي، لو كان الرسول بيننا، راهو بيناتنا الرسول صلى الله عليه وسلم، وانت عندك طفيله في عمرها 7 سنين ولا 8 سنين، وجاك وقال لك يا سولو الرسول راح يدخلها معاه الجنه باش نتفاهموا، راهو كلش فيه شريف، وقال لك يا سولو مدي لي بنتك، تمديها له ولا لا هذا الرسول صلى الله عليه وسلم؟ من مديها لهش، دروك وحده عندها 50 طون لي با ماتيور. كومون جي دوني غامين دو 7 طون.
بصح على بالك هو رو لا ينطق عن الهوى، ان هو الا وحي يوحى. هو يعني رو ربي هو اللي قال له، رو ماهوش رو ينفذ في حكمه نتاع ربي. واش رايك؟ مي مو جو با، مو جو با اي كومون ديرا جي ان انفون اي ادوليسون اي لا بيزوان دوتر شوز كو مرا ديرها في الدار. انايا زوجوني، ماشي زوجوني، زوجت روحي نقول لك عشقت فيهم التعليه وربي خلص فيا، دار فيا زوتي، داروني البلاد، داروا لي الكسار، داروا لي العجار، وداروا لي، وليت نتمشى ونطيح على فمي، ما عرفتش نتمشى. اما لا بغا بنوني ايتو، اما انا اللي شفت هنا ما يعيشوش ولادي. اللي شفت هنا ما يعيشوش ولادي. صولو صولو ماشي هكا، كاين واحد الايه هذيك تاع الهيبه، لو كان اليوم الرسول صلى الله عليه وسلم يجي وانت راكي وحدك ويقول لك هيبي نفسك لي، يعني بلا زواج، مرسي معاه الجنس. واه. مدي روحك ليه؟ انا مد روحي تا الواحد، انا كل شيء مات فيا، من الغالبه كل شيء مات فيا، راني كي الراجل. هيا تبغي نكذب عليك؟ صح، كون جا ما مات فيك حتى حاجه، يعني كون ما زلتي كذا. اللي راه راقد مع خشبه. كون ما زلت، قولي سولو. شو. وكون ما زلتي وما مات فيك حتى حاجه، وجاك الرسول صلى الله عليه وسلم ويقول لك هيبي نفسك لي، تهبيلو نفسك ولا لا؟ غاديش يجيني الرسول غادي يخليهم كاع يجيني انا يقولي لي هبي نفسي. يا ولدي دايرها الرسول، دايرها ما تقلقش روحك. نفسي انا حتى الواحد ما نهمش نفسي، صاي انا راي كيما قال لك واحد راي عليا كي يسموها هذيك الرتيله تاع غار حريق، كلشي راه مبلع، كلشي راه مسدود، فهمتها؟ بصح انا قلت لك بكري قبل ما يموت لك كلش، نقص قبل ما يموت كلش. لا قلت لك مش تدي نورمال ما تشروحي بالرسول. انا بلو تاع الوطن راهو الرسول. مال ماتش روحي يا سيدي، يعني الرسول كي دارها غلط، يعني كان غلط الرسول كي دارها. ما على باليش المراه اللي مدت روحها فرش عرفها المعنى كي يسموه ميهو خيرها بغات وفرشت مقرونها. انا ما نبغيش المراه اللي تمشى برا يقابلها واحد تروح معاه، انا يقابلني واحد ما نروحش معاه، كل وحده وما تكتبوش. جي سوي انكور مسلمان مي جو سي با، راسي راهي دور يقول لي ناقص عقل ودين ومنا شبعني معاير. وعلاه؟ قال لي ما تصليش صلاه في وقتها، وتعالى انت راك معاير في الكانكي باش تصليش انا في الوقت صلاه في وقتها. انت وين شفتني تحكم عليا هذا الحكم؟ ايا وجيت لي وما تصلي الصلاه كامله، ما تصليش كاع الشهر، قلت لها ربي داينا لي غاكل. يقول لك في الصلاه راكي نجيسه، ما توشيش كتاب، ما تصليش، ما تروحيش الجامع، ما تروحيش اي شيء، انا نتبعوا القوانين. ها انتم بغيتونا نتبعوا. استغفر الله. والله يا ميهو بخويا القلب راه خارج، غادي نشرب كاشي تاع القهوه ونرقد. هيا روحي ترقدي. هيا ميرسي، يعطيك الصحة عزيزتي. والله ميهو بغيت يقول لي كاش رايك السيمانة الجاية، نجي غادي نقول لك صاي قصت كل شيء، راني ملحدة. هيا ما كاش مشكلة. هيا مالا خلاص، ميرسي مدام، يعطيك الصحة. هيا ميرسي. قالت لي لا. سالو مون فخير ميهوب، جو سوي لا دو نوفو. J'adore vos lives, j'adore votre accent et l'accent du monsieur là en bas. Je suis juste montée pour dire vous êtes le top. Et je sais qu'il y a beaucoup de commentaires, tu ne peux pas tout suivre. Excuse-moi pour l'accent parce que tu sais que moi je suis néerlandophone, je suis née en Belgique. Mais on a hâte de dire le geste commun. J'ai même écrit quand elle a dit Rabbi, j'ai écrit Anna Barry Rabbi Khalas Waini Yazou Jishoufou. J'adore votre humour, j'adore you speak with knowledge, Adila, comme on dit, but your humor with a little bit sarcasm, you know. Et tout le temps, Goulik. Arrête de manger parce que quand tu manges, tu me donnes aussi envie de manger. Mais vraiment, j'aime bien comment il y a beaucoup, moi je ne suis pas musulman d'origine, hein. Ma mère elle est chrétienne, mais moi je l'aide in tout, c'est tout des... La drogue, donne le...
avec tout le respect que je vous dois, mais donne un peu de drogue aux imbéciles et ils croient dans, parce qu'ils ne peuvent pas accepter qu'il y a une fin à la vie. Tu vois? Mais quand je vois combien de musulmans, depuis que vous êtes là, il fait des étapes, hein? D'abord, il dit non, ta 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 ta, kafar, kafir, billah, kafir, billah. Mais then, they say I'm Quranist. Then they say I'm agnost. And then it's the final countdown. Thank you, Mihoub. Thank Merci. You. Merci, I'm Masha. So proud of you. Merci, thank you. Merci. Oui, Eleanor. Hello, Mihoub. Ahlan. بغيت نقول لك ميرسي على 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 شراك دير وبغيت نحكي لك ما بتيت استوار انا تزوجت مينور اتون دقيقه عندك بزاف تعرفينها وي فانو ماشي بزاف شويه هلاك شهر هكا كيفاش عرفتينا عرفتك من عند ماري موري ماريا اوكي انت كنتي مسلمه افون واه انت من دوله الغرب الجزائري كيما عمك ميهو واه انغليزاني انغليزانيه ثاني واه قولي والله وي يا يما هيا سمعوا القبائل موتوا بغيظكم يا القبائل هيا ها غليزان اللي قال غليزان يا يما رانا دوله كبيره غليزان في الالحاد وفي الكفر وفي الله وي حول ولا قوة إلا بالله. أي حكينا تفضلي حكينا عزيزتي وغير بشوية نفسي وحكي معاه أنا زوجت صغيرة بزاف كان عندي 16 مع واحد كبير عليا بواحد 32 عام واه أيا ودروك فهم ودار لي الجلباب دار لي صالح بزاف ودروك تعمقت بزاف في الإسلام وقعدت كان كل يوم يرقدني بهذوك لي زيستوار تاع الأنبياء وتو سا و ديجا فهمك انا زايده في فرنسا وبعد هودني بابا البلاد شحال كان في عمرك يا هودك كنت صغيره بزاف كان عندي بالك 12 عام هكا 11 عام باش تتعلمي اللغه والدين ولا باسكو ما كاش باغيين نكبروا لهنايا على باسكو باش ما نخرجوش طريق فاهم عقليه تاع بلادنا ايام بعد دوك تزوجت مع واحد كبير عليا بزاف وجبت معاه اولاد وكاع وتزوجت مع لا فامي هذا ونقطي تعرف ولا مع لا فامي مع لا فامي وانا وقيله كنت حسيت روحي فان بغيت شفت كي نكونوا في البلاد البروجي تاعنا تاع حنا البنات من نكونوا في البلاد هو الزواج أنتي فولي ماريا avec lui واه بنت اللي بغيت نتزوج هكا باش نتهنى كيما نقولوا باش ما نبقاش غير قاعده في الدار ما عندي ما ندير ما والو دونك تزوجت وكنت نبغيه وكاع ومن بعد قال لي ديري الجلباب وديري منو ديري ديك وديري ديك وكان يا صح ما عليك حتى نديرو نخدم حتى مرشده في المسجد بديت هكا نحفظ في القران تون فاهم في الحفلات هكا تاع ليله القدر ومهم صراحه بزاف قعدت هكا تعمقت شويه في الدين ومن بعد بحال سبت روحي كيما نقولوا ماشي جاهله تروحي اغيف كيما نقولوا هكا كيما صحاب تاع بكري كيما صحاب بكري تروحي باغ اكزومبل ما عنديش امو ما عنديش ما نقول والو ما عنديش اون بيرسوناليتي ما عنديش انا في ما عندي در واحد نقول حتى حاجه اللي زادت هبلتني هذيك تاع الرجاله هما اللي باغ اكزومبل هما الاولى عطيه ياكل هو الاول راجلك الا ضربك معليش راجلك واه قال لك ضربوهم ومهم ضربوهم باسكو اذا مهم في هذيك الايه مانيش عاقله عليها بلي حلال يضربوك ومهم راجلي الا ضربك راجلي الا ضربك باسكو انت وصلتي روحك وتعطي تعطي المهم لا علينا من بعد انا باش نكمل قرايتي عاودت رحت لفرنسا جينا ودوك ولات زادت العقليه زادت خسرت بزاف تاع ما تخرجيش كي تروحي للجامعه وري لي صحاباتك شكون هما ما تهضريش مع الرجال ما ديريش ديك ايوا انا بديت من بعد غير بالسياسه قلعت بديت نقلع الخمار درت ان تاتواج ما وليتش ناكل واش نحوس الى حلال ولا حرام ناكل اللي جا بعد قعدت
صاي بديت نعاود نولي كما كنت افون بلي رانا عايشين حنا كمرأة مسلمة رانا عايشين كيما نقولوا رانا عايشين في حبس ما عندنا ما نديرو بلا ما نديرو حتى حاجة بلا لوتوريزاسيون تاع الراجل ولا بلا لوتوريزاسيون تاع المحرم تاعك ما تك تو فواياجي ما دير والو بي دوكو دون سو ان كو تيت جي دوموندي لو ديفورس و عاودت راني نبني في حياتي ترانكيل انا توت سول الحمد لله كملت قرايتي راني في لو دومين ميديكال جو تري كونتونت اي لا مينون في لا دي زونفون وي جان اي دو Oui, j'en ai deux, donc les problèmes là, ça rien bien ou bien, par exemple l'ex-maritaine, c'est que les enfants ils mangent pas halal. Parce que voilà, parce que انا وليت مسلمه parce que انا ما نجي نعلمهم التقاليد تاعنا والصوالح تاعنا ومي بارون ساي ولدي على بالهم خرجت لهم ديريكتومون نهار الاول ما تقبلوش مي دروك سي بون تقبلوا parce que ما عندهمش لو شو تقبل وسمعت تهضر معايا اي بن فوالا عيطت لك فوالا